يا بني من سالنا ساو بندو مهدي يا نبي مادي بمرنا قادي ودام ودي سيدي سمولار قوزادي سمولا نساسا يمولا الله ودي جاب سراج الدنقرا محمد أمدي يشنققروا يا مدد موجي مرحوم متافتو كاسل كاترجي صوت يا سابريان لندبلا بينجي نا وقفو قدلو يا محبة موجي كهرتم ما يقفى شيخ أحمد سراجي عندما جاءت الدور تقف بقيا سنتم سوادان جسمة بليا أوراد منبر قرص مسا مقويا لقضاء الحاجات ترانات فانية تمسوا تمتان تقبى ستي علويا الله يزينه بكل المحاسن بتقوى قبلات جماعة القاسين يا ونوس يقروا بعض المطموسين أبات مبالي بقاو لرأس السابحين ستي زبورا قارق بإبراهيم ياسين بقيت أنا بزو إلى اللبت بين ردادا وفتانا وكطرفة العين ساودين قايا رقاو مالكت والوباين تامس قرني زوانا فتوى للصاين يا جيلاني هتلنجي سيد نور حسين يا بيا بنا يا عجب هيو ملي بقرآن اندالو بشر ونذير بزمن سمكرنا اندلهم نذير يدين منترنا دلوتا البصير بعض الانقطوات يسوى الروح قدير تدوى يقبال لنا بحرو هج كبير ጌታችን ያወጣትን ላይኛው ማማ ባዘል ዘምተሞላት ይዙን አማማ ነጇን አልጨበጣት ያዘል ተማማ በዚክር የምትጠርግ የወንጀል ቁማማ ያበልበስታው ገረዴ ተግባለን ማማ አበልበስት تعرفوا በጣም የተሰጠ መቃመን አልያ ትንሽ አጭስበት በቃም የተሰጠ መቃመን አልያ በወቅቱም የሚመልስ ሲመጣ በልያ ሐያቱን የፈጀው ሲሰራ ዛውያ በጣም እንጥራወትን አሳምረንያ ይግቡ ተዶዶታ ወልዩ አባስያ
አጀበን እዛው ወሬው ይናፍቃል እንደ ጦም ጨረቃ ከፍቶ ገባላ ያለው የአስራሩን ሳንቃ የዋኝ ነበረ في بحر الحقيقة ስንቱን ሰው አወጣው ተወንጀል አሮንቃ ሰዎቹ ጋር ይግባ عبد السلام ሶቃ يعرف هذا ከወንዶች አብልጦ የኸለቃት ቀዲር ተወለደች አሉ ለብሳ ሰባት ሐሪር ደረጃ ይገኝም በመንጠልጠሉ ኢር ደረጃ ባስገኘ ይሾም ነበር ሐሚር ሲት ዘይነባ ጋር ተግባ ሲት ሐሪር يا بايا بايا يا بايا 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 أي مليء بعلم بتقوى يزينه مبين ليت كان يمجزا لرب العالمين من على تعجزا القوي المتين بازل يمكنه بإيمانه تمكين يقبل انت ودي شيخ محمد أمين يا بجا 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 وداج الآخرة يا ربك يا دربك الزادي محب الأحبة سيد الأسيادي تمرت وتبشى مقام الأوتادي عجب قلت فويتالو محبا دقادي رحمة الله عليه أوقاه مدى الهادي بابرنا ميالا دقم من بتقري قلي أنلم تارقا شوفري وندوشوم سيتوشوم سان موتردون زاري እናንተ ያላችሁ የኻሊቁ ፍሬ እንደምን ያክሳብን ፋሲቅ እንደ በሬ በወሎም ያላችሁ ደግሞም በሸዋ ዲኑ ውሃው ደርቆ ቀረሰና ሸዋ አትረዱንም ወይ በራችሁ በሐዋ መሬት ውስጥ ተይዟል በሸይጣን በሐዋ ላኪን በርዳታችሁ ይሸሻል በልዋ الله ولي الله بلوم يا من طفا شيطان اندهيا ጭፍራው ጋር አናፋ አስሐቦች የኳሉት ዲኑ አይኑ ጠፋ እናንተን የሚወድ አለ ወዴት ይጥፋ መስቃይ ምራራችሁ ስማችሁ ሳይጠፋ የነቢ ሪሳላ ተቀበሎን አንጋሽ መለመከዮች ቢሰብኩት ወሬያቸውን አርካሽ ሹመት ይቅርብኝና ዱንያ ናት ቢላሽን ብሎ ትቷት ገባ ያን አልጋና ፊራሽ የሐበሻው ንጉስ ይግባ አህመድ ነጃሺ ጃባ ሃዩመሌ ወዳጁ ወዳጁ ስማቸውን ልጥራ መልሼ ነሳቸውን ብተው ቀዘቀዘ አይሼ ከአስራራቸው ፍሬን አፍሼ ፊዳረይን እንዲስቅ ጎርሼም አጉርሼ ከጀማዓው ጋራ ይግባን አባሻሼ
هيو ملي حضرون لقانيو بروحي برري حاجاي اندي وطا لولت هاقري لسو تنقركوت هلونم امرري የሁለቱም አገር ይወጣል ችጋሪ ጓዶቹ ጋር ይርዳን አባቃ ሲምበሬ حبيبي منو سالانساو بنديو مهدي يعني نبي مادي بمره نقادي ودام ودي سهدي سمولا رقوزادي سمولا نساساو يمولا له ودي سراج الدنقارا محمد آمدي قبل ما يبلو ناس قرمنا بو بعزل أسروتنا يا محبان شبو تاتكو يتنساو دنياونا أخربو عند من يزنقا تأسرارو شربو بالنجولو شغار يقبا حسين قبو يبا علوم دبار لهلم تواراجي علوم دبحر لهلم تواراج يعني متواتر يقالتو نبر يقولون قراج علومون سيقزان هدلم بحراجي ብዙ አውጥቶበታል ደርሷል ሆነም ፈራጅ ተራያ ይግባልን ሙፍቲ ሐጂ ሲራጅ سنت جذبا سيجوه بصوته الأصفى تقباي سيقبل هنو صفا صفا آية مجلس مامار محبانا صفا السوني ودد يا قيال شرفا شزينو قارق با يا جالي ومصطفى لعبادة لعلم نبر مشمر وقتهم نبر يسو يا مرن دكمر يحولا كافيونا هنو سجمر سوال وطام نبر يانقز يتمسمر دقاقوش قارق با شيخ نوري عمر نوري عمر ني هنا كبلانا شورا ብቻውን ጋላቢ የሌለው ረፊቅ ለነቢ እንደሆነው አቡበክር ሲዲቅ ለዲያንይ ነበር ሐድረት አላህ ረፊቅ በኩን የተሰጠ ታላህ ቢላ ተሕቂቅ የሱም ሰጥቶ እንዲህ ነው የገርፋው ሼህ ተውፊቅ